العماري فون édition présente عزدين العيساوي. الله يا حميد السباعي، sans oublier خالي حمد وعزيز الصغيرة والمي مرقية ناس سوق القرى. شكات يا نخدعها يا ديما جنبي كيف الظل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي، واخا تغلط نسامحها عارفها ما عندهاش عقل، حبيبتي غير انت 15 اثرت عليها روبي. وناس وعد الصوص بي بودر حرف ار وناس فاس. على صدري رقدت دارت يديها في ديا، علقت بحناني حست يا وجهها جن عليا، تبسمت مخدودها شدت يا ودارت شوفها فيا، قالت لي مالك خايف يا كنت اللي عرضت عليا. شكات يا نخدعها يا ديما جنبي كيف الظل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي، واخا تغلط نسامحها عارفها ما عندهاش عقل، حبيبتي غير انت 15 اثرت عليها روبي. وما ننساش ناس بوسكورة وخالتي نزهة وليدها يوسف، وما ننساش العربي وناس مراكش. هيا قول اخويا منير، قول قول، هيا سمع. ساهية على صدري رقدت دارت يديها في ديا، علقت بحناني حست يا وجهها جن عليا، تبسمت مخدودها شدت يا ودارت شوفها فيا، قالت لي مالك خايف يا كنت اللي عرضت عليا. شكات يا نخدعها يا ديما جنبي كيف الظل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي، واخا تغلط نسامحها عارفها ما عندهاش عقل، حبيبتي غير انت 15 اثرت عليها روبي. هاك جنوي فتحي قلبي يا تلقاي حبك اللي فيه، عيني تعجبها زينك يا ما تعمرها تا وحده، خايف ونغير على حبي ما نقدر نعيش بلا بيه، ارتاحي وصفي قلبك راني عليك ربيت الكبده. شكات يا نخدعها يا ديما جنبي كيف الظل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي، واخا تغلط نسامحها عارفها ما عندهاش عقل، حبيبتي غير انت 15 اثرت عليها روبي. صغيرة وتعشق الشيشة وتبغي القصة في الأخلاص، تقول لي ما بغيت عدلاني فرقونا منها بغرام، جامي يقولوا برهوشة أنا معاها وقتي أحلى، نضحك معاها نفششها وما نطلع لها شدة. شكات يا نخدعها يا ديما جنبي كيف الظل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي، واخا تغلط نسامحها عارفها ما عندهاش عقل، حبيبتي غير انت 15 اثرت عليها روبي. حبنا ولا وغيره ما لقاو باش يدخلونا، شافوني انا وياها ما نتفرقوش حتى لحظة، normal بالسيف يهضروا يحوصوا كيف يفرقونا، يا عينيهم فيها تلفوا حبيبتي بلا طايل عودة. شكات يا نخدعها يا ديما جنبي كيف الظل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي، واخا تغلط نسامحها عارفها ما عندهاش عقل، حبيبتي غير انت 15 اثرت عليها روبي. صدري رقدت، دارت يديها في يديا، علقت بحناني حست يا وجهها الجنة عليا. تبسمت بخدودها شدت يا ودارت شوفة فيا، قالت لي مالك خايف يا كنت اللي قرات عليا. شاكة بيا نخدعها يا ديما جنبي كيف الضل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي. واخا تغلط نسامحها عارفها ما عندها شاقا، حبيبتي غير انت 15 اثرت عليها روبي. على صدري رقدت، دارت يديها في يديا، علقت بحناني حست يا وجهها الجنة عليا. تبسمت بخدودها شدت يا ودارت شوفة فيا، قالت لي مالك خايف يا كنت اللي قرات عليا. شاكة بيا نخدعها يا ديما جنبي كيف الضل، تقول لي طفي تليفونك لا انت بصح حبيبي. واخا تغلط.